اڄ مون ابوء سان اهڙو ڪم ڪيو آهي، ابو مون کي ٻيهر هاڻ ڪڏهن به نرسي ڪانه وٺي هلندو. ها نرسي ڇو آئي آهيان، ڇو جي ڪڏهن به توهان کي ياد ته آئون مون ٽماٽي جون سيڊلنگس لڳايون هيون، جيڪي هاڻ ٽرانسپلانٽ جي قابل ٿي ويون آهن، ان جي ڪري مون کي واري ۽ ڀاڻ هميشه جي طرح کپندو هو، مون وٽ هوندو ئي ڪانهي ڪجهه ايڪسٽرا، انهي جي ڪري آئون هتي آئي آهيان ته آئون اهو وٺندم. ان جي لاء مون سوچيو ڪجهه انڊور پلانٽس جيئن سنيڪ پلانٽ ائين ڪجهه پاڻ وٺي ٿا هلون، پر سڀني کان پهرين هي مون کي هائبرڊ روز نظر اچي ويا. پر اهي مون ڪانه ورتا آهن ڇو جو هينئر گرميون آهن ته ان جو روز جو سائيز هونئن ئي ننڍو ٿيندو يا ته ٿيندا ئي ڪانه بلڪه اڄ مون کي جيڪو آهي نه نرسي ۾ الاهي مزي جون شيون نظر آيون ۽ هن گل تي پهرين ئي منهنجي دل اچي وئي پر اهو مون پڇا ڪئي ته هنن وٽ جيڪو زمين ۾ ئي لڳل هو هنن وٽ ڪونڊي ۾ وغيره ۾ ڪجهه هو ئي ڪانه ۽ لٽرلي مون کي پلانٽ جي وچ ۾ نه آئون ڀلجي ويس ڪو وڊيو مون کي ٺاهڻي هوندي آهي آخر ۾ منهنجي مون کي وڃي ياد آيو ۽ هاڻ هتي واري ۽ ڀاڻ به آئون ڪيان پئي آئون گهران ئي ٻه ڪٽ کڻي آيس پر آخر ۾ مون کي هي جيڪي نه پلانٽس نظر اچي ويا هي فروٽنگ وارا پلانٽ آهن انهن کي آئون ڊائريڪٽ هتي ئي گملي ۾ پئي لڳرايان ڇو جي ڪري هونئن ئي مون وٽ مٽي يا هر شيء جي ايڏي کوٽ هوندي آهي مون چيو هنن کان ئي ٿي لڳرائي ڇڏيان توهان کي باقي نه ڊيٽيل ۾ آئون توهان کي ٻئي ولاگ ۾ ٻڌائيندس ته مون ڪهڙا پلانٽس ورتا ۽ ڪٿي رکيا آهن باقي توهان ڪائونٽ ڪريو ۽ ڪمينٽ ۾ مون کي ٻڌايو ته مون گهڻا پلانٽس ورتا آهن فائنلي سڀ رجي ويا آهن ۽ هاڻ پاڻ هلون ٿا آئون اڳي واري جي طرح نه وري چنگچي کارائي آئي هيس ڇو جي مون خبر هئي ته منهنجا جيڪڏهن دل ايتري ننڍڙي آهي ڪانه آئون هڪڙي شيء کڻندم ٻي شيء کڻندم ان ڪري ۽ جيڪو نه الاهي مشڪلن سان آئون گهر پڄي وئي آهيان هاڻ انهن کي مٿي کڻي وڃڻو وڏو ٽاسڪ هوندو آهي پر اهو ڪاڻ ڪري وٺنداسين پر مون کي هڪڙي مزي جي شيء نظر آئي هن پلانٽ جو مٿيون حصو ٽٽي پيو ان ۾ وائيٽ وائيٽ ڪجهه نڪتو هو مون ان کي چيڪ ڪيو ان ۾ لٽرلي گلو جي طرح ان جو ٽيڪسچر توهان ڪڏهن اها شيء ڏٺي آهي ڪي نه مون کي ضرور ٻڌائجو. باقي ڪمينٽ ۾ گرين هارٽ ضرور ڇڏي ڇڏجو باقي هن وڊيو جي لاء like share subscribe bye bye.